وقتی که من فهمیدم که ماماشکا پاسوناموی که پول کرد ولی امو رستورانایی که من رفتم همونجا چی پول کرد پاسودا میشوشت نکرد یه روزی کارش 30 سومون بود خیلی حالت بود که چقدر بود ما تاکر بودم چون شاید ندیدم 4 کس اویلام گذاشته که ما 5 فرزند بودیم چه خیلی فوجیه سخت چه خیلی شدن وقتی پدر و مادر فرزند 23 ساله خود رو از دست می‌دهند شما حالت مادر و پدر رو تصور می‌کردید که اون وقتا چی روز داشتن ما تصورش چیه ما بدونم میدونم که ما اونجا بودم ما خیلی ایدیل بحری کی بنولا بحری کی کن افغان بحری تیفلای فلسطین یا کی پیرانی افغان ایدیل ام خیلی چیزی هست که یک زک است در زمین چون بید یک زمینی دیگر را جمونده است 2 ساعت ما بگیم شب درست گیری کردم اونجا اما از تجربه حالت بود که ما مهاجران عزیز یک خبری خوش دارم تو جای میدونیم در تمام گوشه و کنار روسیه رید رفته است البته سر این مشکلی حجت ها اگر شما میخواهید که استودنتسکی بلیط تیار کرده شما رو از این مشکلی ها بیرون برورن برادر بختیار رو توصیه میکنم که توجیکی خودمون است در این سمت بسیاری ها رو کمک کرده است و ان شاء الله به شما نیز کمک میکند استودنتسکی بلیط ضرور است و میخواهید که از رید ها با سری بلند شما بیرون شوید میتونید به بختیار زنگ زنید 1 سال مهلت دارد و شما 1 سال به ملال میتونید دم گیرید رقمش در روی اکران همچنین شخصانی که میخواهند که از گرانیسا گذشته حجت‌هاشون رو تخت نمایند برادری بسیار مهنتی و بخا کمک میکند در این کار به ملال میتوانید برای گرانیسا گذشتن به بخا مراجعت نمایید با نرخ ارزان 500 روبل اسکیدکا میکند از نام کانال مهراب پرو گپ زنید سلام دوستان عزیز امروز درباره نفری حرف میزنیم و اینترویوش رو پیشکش شما میگردونیم که همگی خوب میشناسید مدتی 15 سال باز حاجی شهباز با قول شونمسی تو امروز با کسی درد و دوغ زندگیش رو قصه نکرده بود ولی اینترویوی ما 1.5 ساعت صورت گرفت از بس که ما این دقیقه های در روز رو با شما پیشکش کردن نمیتونیم خواستیم 2 قسمت کنیم قسمتی از زندگیش و قسمتی از کار زندگی امروزش به دوستان عزیز قسمتی اولش رو پیشکش میگردونیم و شاید در نظر شما کمی نافهمه باشد که چرا صحبت رفت و از گریه های او شروع می شود ولی من فکر میکنم که در قسمت دوم شما همه چی رو با پرگی خواهید فهمید زندگی شونمسی در واقع پر از درد و دوغ است که 99% اهالی ما این درد و دوغ را فکر میکنم ندیده است ولی علمهای زار و سینه پررشی شونمسی را ما در سوالهای خود جواب گرفتیم یعنی او 4 فرزند پدرش را از دست داده است که تا امروز کسی نمیدانست و بیاید دوامش را در ویدیویی که میگذاریم تماشا نمایید شما ما تو جای میدونیم بسیار رپرهای مشهور از دنیای انمی صنعت و رپ ترک دنیا نمودن چون شما با اونها نزدیک بودید و میدونید استعداد اونها رو هنری اونها رو زندگی اونها رو مرگ اونها شونمسی رو از زندگی دل سر نگردان و برای مرگ اونها بود حالتی که گرفته باشه شونمسی حالتایی بود که شونمسی خودش به مرگ و مرگم بخواست حالتای خین بده گذشتن او که هممون میگذاریم مرگ یکی نه گپ برای شما مرگ بود گریه نکردم یکی خیلی درخشون دوام میکردم گرچه مرگ بود ما گریه نکردم برای که ایواد نزدیکتر با ما دادارم بود وقتی که دادارم بندگی کرد خدا رحمت کنه انا او مرگ باز بین بود نشد مرگی این برادرایی که در راه بودن نگذاشتن مادر منطقی که این مرگ چندین همکار و همکسب ما گشتیم با جای با عقل شیم کارشی یا به عقل شیم با جایی که اصلاح شیم هم خیلی چند مصرع گفتگیم به همین موضوع خیلی که این بنده میرنده آدم رقصه هم باشه میبره آدم دپوتات هم باشه میبره آدم وزیر هم باشه میبره آدم حافظ هم باشه میبره صحبت کردن در کن نیست که این خیلی بعضی حالی گفت در حال میگن که او راهی آهنگ شیطان در بود سیاست خیلی فکر میکنم که الله مهربانه برادرتون بیمار بود؟ نه ما تاکر بودم چون شیطان ندیدم 4 کس اویلام گذاشته که ما 5 فرزند بودیم چه خیلی فوجیه سخت
چی خیلی شدن؟ اگه جلوشی محافظه کرده ولی علم بکنه بسیار خوب میشود. ما نمیخوایم که یگان نقطه ما نافهما باشد. همه نقطه ها رو میخوایم که شد و ما روزه گپ راسی زنیم. کودک بودم موش دایدم اکم غالب نام داشت دایدم استا چند سال داشت؟ 13 ساله بود گذاشتم اپام دایدم نستا خواهرچم مدینه نام داشت ما دایدم داشته که دارم قدیم کلان شده بود 23 خود دارم میگم 23 سال عمرم بود چون چند خیلی خوندگی هستم رفتی به فکرم دنیای پیران دا پیدا کنیم مثال مرگ سخت‌ترین مرگ هم بود برای مکی خیلی سلیش کنیم بعد نمیشه و فراموش کردن نمیتوانید. مثال چقدر بود برو گفتن نمیشه بگم tak چیزه بود که چقدر بود وقتی پدر و مادر فرزند 23 ساله خود رو از دست میدهند، شما حالت مادر و پدر رو تصور میکردید که اون وقت چی روز داشتن؟ من تصورش چیه من بدم من میدونم که اونجا بودم من خیلی بیاد ما موضوع دیگر رو گفت زنه برادر من ککشور شونیم سی را دعوت که اگه اینجا مثال این موضوع گفت نزنه هر چیزی شما میخواید نه. و همون نمیخوایم با زخمای شما نمک پوشیم. خداوند جای گذشتگان شما رو رقیق رحمت کند و فکر میکنم که یک چند لحظه شما به خود اومدن نمیتوانید، چون که مرگ فرزند پدر هیچ وقت از یاد نمیرود. من در چی بود استرس شده که 2016 بود ایامو چه نه 2016 میرا خودش میدونه که بچه من میدونم تو حتی یک اکبی من دبره بگم نزنم تو حتی تو حاضیره ایامو سال تو حاضیره من قدیم سومکه دارم بسیاره بسیم که چی های سومکه در تیلو داری خیش میکنم سومکه من در داروی است برای اسپاکویت کدام داروی دولینه دولین سنجه که نخواد تا حاضیره من نه 2016 چند سال میشه تو زیرا ما با خودم اگه نیستم من لبوی دکتر میرم آنالیز میسپارم 100% میگن که سازی نه دولین داری نه هیچی نه که خیلی بود سلامتیت خوب نیست؟ ما نمیدونم ایشاد چه میشه ما دکتر میگن سازی ما خودم ساز نیست مقصد خیلی نه حالتی است که نمیشه فهمیده. تماشاگران عزیز، یک موضوع اکتوالی دیگر در اینترنت همه ما رو با قول ناراحت کرده بود وقتی نفرانی زیاد پیدا شدند و حتی لوف میزدند که حاجی شهباز از ما قرضدار است و پولهای ما رو برگردان. راست میفهمم. انا همین سری موضوع قرض میرود گپی ما سوالی ما قرض رو برطرف کردید برگردانید و اون من همین جز که عاطفه مردم رو شما چگونه قبول کردید به خود؟ میدونی اگر که نه وازی بگند وقتی که سبوکی و قرار نمیکنه و در حالت نمیگفتن که خیلی چه بگم من که اگر ما همین چیزا دایگون چون گفتم بخیرا گفتن نمیخوام ای همه حالت سختی که خیلی بخیرا ما در مسکو بودم اگون 2 ساعت ما بگیم شب درست گریه کردم اونجا نماز تهجد حالتی بود که ما دوستان عزیز، ما نمیخوایم که هر یک سوالی که در حقیقت میخوایم پاسخش شما دونید نمیتوانیم از حاجی شهباز گرفته باشیم. همش برطرف شد. میان تا شکست. شکستن گپای. ولی شکست ساز کرد که بوبش کنه فهمیدی؟ علامای زیاد داشته اید دوستان. و نه هر کس این دردها رو طاقت کرده میتواند. ای همه حالت سخت قرضداری من نبود. ای همه حالت سخت اون نبود که مرا او گپ چه میگفتم مردم وقتی که من در آسیا بودم خیلی دیاد اومد که من رستوران میرفتم زیادی میگفتم که چیوی فهمیدی خیلی کات کو دایرو میلیون بود وقتی که من فهمیدم که ماماشکا پاسوناموی کرد خیلی امو رستورانی که من میرفتم همونجا ده چی کرد پاسودا میشوشتی نکرد روزی کارش 30 سومون بود خیلی حالتی بود که چقدر بود
شخصانی که چیپته‌های باورینок ба тамоми дунё дастрас кардан мехоҳед бо нархи арзон тавсия медиҳам ки ба авиакассаи мо муроҷиат намоед. قیم داد انا میشه همه سخت تمام خلاصه گپ бартараф шуд. شکر буданд дӯстоне ки мақсад дар анами кор саҳм гузоштанд ва қарзҳои шуморо бартараф карданд. бародарое ки бигем ки дастгирӣ кардан ки будам ӯ ҳолати да ки қинида ма будам единственный одаме ки мара дастгирӣ мекард чӣ хеле ки ман худам харид мекардам ҳамон хел харид мекард просто так мара 500 сомон 1000 сомон медод гем чисто хеле алигин душанбе бисёриҳо мешиносанд дар ютуб аммо одам сахт дастгирӣ кард дар ҳолате ки мара сум хеле вурушат мекард гем 500 сом 1000 сом дар назари ман чанд қадар то ки я вақто моро сум намедонистам давра микс бед қат кор карданда моро сум намедонистам лекин дар рӯзҳои анамун дар рӯзҳое ки ҳеҷ кас набуд дар бари шумо буд. анамун буд тамом мар ё хай чанд ҷода мара сахт дастгирӣ карди буд асосан ми аликин душанбе хай чӣ бугум ака и ҳама пастиву чӣ дора ами бародарам хай ман як ду вақт дастгириш мекардам ами одам мисоли гап каналаш актив надошт видео мекардам ки сабшест ва дигар хеле ёрдам медодам ҳама одам ҳами хубиёро айёр набаробад баъд дар охир вақте ки ами положениёро фаҳмид ҷаҳонгир ки мо қатъиян одам конфликт доштем ҳама медонаш дар ютуб медонӣ на ҷаҳонгир ҳама бародар вақте фаҳмид гуфт ака ман хабар гап чапе ки мекардам мисоли гап и ҳолату ҳолате нест ки ман конфликт ман чӣ хизмат кардам то дар ака то сухан ки ман гуфтам ягон хизмат ҳама 100% исуса не ки то аму ҳолат финансови амро падишка кард барое ки хеле ҳолате буд ки дуруни қарзай ман репе ки чияку худоё мара накушай خدایا مرا نکش غم به پدر میمونه در شهری رب گپای حق در پشتی در میمونه حاجی جان جمعش که حساب کرده کپک سنتر حرام بخنه که یلیش کرده نامی پرسنتر گویو عرق در بخلاشکای کلا خوردن و بانست پس در بین موت فرقی حرام و حلال است ما یاردم گفته در مردم بیخلود کنم قیمار دی یاردم گفته سمشان بده نکی باری имрӯз гап сари мавзӯи фаластин меравад ва бисёриҳо аз ин дард аз ин кушторҳои кӯдакон бисёр ғамгин ҳастанд ва шумо дар чӣ проблемае ки дар тоҷикистон ё ки берун аз он мешуд аввалин шуда вокуниш нишон медодед яъне реб мехондед насиҳат мекардед ё ки мардумро ором мекардед чаро дар ҷанги фаластин шумо немси ҳоҷи шаҳбозро хомӯш мебинем охи икада бародар асос дуо дар кораида ҳақҷон ки худо шоҳидаи худаш ман ҳар намозимда дуо мекунам ҳар намозимда дар ҳаққи ҳамун кӯдакакои фаластин дуо мекунам мардуми фаластин не ки баъзан и ман реб навистагим ман рости медониш хеле як на просто як ман текст навистагим ира намедонам реб бугум шеър бугум хеле чиз хунда ҳаст и гуфти хеле як хуморӣ дора дар бораи мем ки и дилбаҳри ки бинола баҳри ки кин афиғон баҳри тифлои фаластин ё ки пирони афғон и дил ам хеле чизе ҳаст ки як зак аст ва замин чун вид як замини дигара ҷумондестанд ами хеспи силқатӣ текст дорум дурустӣ намедонам дар ки битумош бихона ки хеле худам кайф кун гӯш бидам хеле мавзӯи зура яъне хеле яъне шумо нисбати дарди онҳо бетараф нестед ба худо фақат гуфтам фақат дуоай фоида барои ӯ ташаккури зиёд дӯстони азиз мо айни ҳол дар дачаи хушманзараи варзоб қарор дорем ва айни ҳол шумо дида истодаед ки мо суҳбатро махсус дар ҳамин ҷо қарор баровардем ки бо ҳоҷи шаҳбоз дар ҳамин ҷо суҳбат кунем вале чанд саволи дигар ҳаст ки майнаи маро ором намегузорад ва агар ман ба ин саволҳоям посух нагирам мекафам ба қавле ва мерем мебинем ки дар воқеъ ҳоҷи шаҳбоз дар ошхона чӣ кор карда истода бошад ва мо мехоҳем ки ин чизро ҳам дар чашми тамошобин якҷоя бубинем хаста набошед ва мо дер боз ин рӯзро интизор будем махсус ҳамин ҷоро уташнид кардем дачаи варзобро ва мехоҳам ки камтаре дигар барои мо вақт ҷудо кунед ва мебинам ки чӣ кор карда истодед аввал гап занед чӣ кор карда истодед повар шудагем шеф-повар караши гӯшт дар он ҷо картишка беҳтарин шумо ҳунари поварӣ ҳам доред мо ози як авқота худ мороси гап шонкабоб ном кардагием ба хотире ки беҳтарин нитуда нисуда кавҷура ҳам худам репсеп кардагием худам чӣ кардагием ин ҳамин қадар маҳсулот хай меравад чеснок лимону ин шонкабоб гуфта шумо кабобро дар назар доред ин ҳамин хремози баъд мефаҳмем мазаша бародар ову шабихи кайфот ҳама гирӣ не холи ман ҷаҳонгир як та шонкабоб қарз дорам мо чанд бор шид мешунем ягон
حالت میشه که یو ما میخزیم یو میخزه همین خود ما توزی را میگه که شون کباب چیشی جهانگیر بیو برات نه شون کباب تشکیل کرده. تشکر و شهباز جان یک موضوع هست و میخواید در بین شما تشویش میدیم یک سوال ما پاسخ گیرید. خب گپ درباره قرضداری شما میرود و بسیاری ها فکر میکردن که خانه در شما رو کشیده گرفتن. نه خانه در ما راسیگا حالت بود که دکمنتای خانه زالوگ داد. خانه زالوگ داد زمین سوم گرفتگی بدیم. حالت بود نه که خیلی شگرخته توی روزانه رفت. خانه در زالوگ ای با یک آدمی که سخت عکا میگفتیم ورمان میکنیم داشت همون آدم اومد چه بگی خانه تون بفروش کار حال که ایسوس رفت بعد خیلی زبلین نویس خیلی اینجا پرابلم هم بسیار شده بود خانه چه بگم اما حالت زالوگ داد که هیچ کار کردن نتونست یعنی که هر یک کار چه بگم میگن که چه کو حکمتی است هر یک کار ممکن همون زالوگ دادن موندن خانه ما همین حالت که ما سومی او را دادن نتونستیم که خانه در زالوگ بود اگر نمیبود ممکن کلی چنین به خانه بدیم کوارتیران و امروز پدر و مادر در خانه خود آرام و آسوده زندگی دارن. و خودی شما همراه فرزندان چی؟ ما هم خونه پدر و مادر داریم ما دارم خونه ما چه زمین گرفته بودیم ماشین همه چی رفت گفتم که با نرخ ارزان هم ما را دادیم که گلانی پرابلم ما بود چه رب شما با خونه ماشین در پول همین چیزها داده بود. در ما بگیم که ما پول دیدیم و ندیدیم برکت پول ایکس بیت گرفتیم دادیم در بخش فرمولا یعنی که چه بگم اما سومو برکت ندیم هر وقتی آخر حساب اینا میراب خودش میدونستی برای چیکار مونتاژ میکرد کاور میساخت که همین گلام لوبوی چی پارتنر کی سوم شوا همین قسمی رپ ما کیسام تینا نداشت دیرم ندیدیم دیگه کس نمیره و یک نفری که ستاره رقم یک رپر است در تاجیکستان صاحب هیچ چیز نیست. چه بگم یک نامی بای خودت فقیره نام شاهانه و شخصی فقیر رو فکر کنم خیلی حیات کی همین رولتون پورده را جلوت کام مایشی دیگه برادر نه که نه آره فواز که فاوریت اگزارشیم گوشت روغن ندیدیم تماشا بدونی عزیز وعده میدیم که شون حاجی شهباز رو از این زیاد غم نمیدیم و او کاری خودش رو ادامه میدهد و در آخر خوراکی پخته او رو که به قول شون کباب عنوان دارد یک جا میکنیم. دوستان عزیز روزهای نزدیک دوم قسمتی برنامه ما که خیلی هم جالب و تماشاباب است پیشکش شما میگردد. اگر رکلام دارید یا اینکه با ما میخواهید همکاری نمایید با نرخ ارزان و دسترس میتوانید با واتساپ در روی اکران بوده در تماس شوید و اگر شما میخواهید که قسمت دوم رو در شکل پورتر تماشا نمایید پس از کانال مهراب پرو این ویدیو رو تماشا کنید